ان خوشيء ۾ اڄ ڊنر منهنجي طرفان. اڇا واه واه سمل اڄ ته منهنجي لاء عيد جو ڏينهن آهي ڇو ته تون خوش آهين ۽ تون پنهنجي مقصدن مان هڪ کي ماڻيو آهي. هڪ کي نه سڀ ڇو جو مان توکي جو ماڻيو آ. سيف منهنجي ابتدا به تون ئي آهين ۽ منهنجي انتها به تون ئي آهين ۽ منهنجي منزل به تون ئي آهين. صرف ۽ صرف تون سيف، صرف تون. باقي ته ڄڻ وقت گذارڻ آهي. پاڇن پويان هلان ٿو مان. هاڻ پنهنجي ابتدا ۽ انتها کي ڪهڙي رڻ ۾ رلايو اٿئي؟ هاڻ پنهنجي ابتدا ۽ انتها کي ڪهڙي رڻ ۾ رلايو اٿئي؟ تنهنجي منزل ڇو مٽجي وئي سوني؟ ڇو مٽجي وئي تنهنجي منزل؟ منهنجي دل تي ضرب اهڙي لڳي آ. محبت موٽ ۾ هت ڪهڙي ملي آ. هي ڪهڙين بند گهٽين ۾ آ ڇڏيو ويو. اداسيون تيز نعرا ٿيون هڻن هت. منهنجي تدبير ساڻي ٿي ڪري آ. منهنجي تقدير اونڌي ٿي وئي آ. منهنجي دل تي ضرب اهڙي لڳي آ. محبت موٽ ۾ هت ڪهڙي ملي آ. ڪنهن جي هر نهار مون تي ئي کتل هئي. اچانڪ سج تن مان ڇو وهي پيو. سمورو آسمان منهنجو هيو جي هيء زمين ويڙهيل مون کان ڇو کسي وئي. اندر ۾ ڪاٽ اهڙو ڇو هنيو ويو. ڊگهي اساٽ ۾ پوء ڇو رکيو ويو. منهنجي دل تي ضرب اهڙي لڳي آ. پر محبت موٽ ۾ ته ڪهڙي ملي آ. مون کي هو پيار جو ڦڙو ڦڙو ٿي مليو آ. اڃا به دل جي هنج ۾ سو ستل آ. سڀئي ها خواب نيڻن جي ڏٺا پي. رڙن ٿا ننڊ جي آڳر تي اڃا ڇو. تن کي ڪو سمهاري مون کي ٻڌائي منهنجي دل تي ضرب اهڙي لڳي. محبت موٽ ۾ هت ڪهڙي ملي. فنا پوکي رکي جا هجر تنهنجي. سفر تنهن تي هلن ٿيون اکيون اڃا به. سمورو ساهه سرحد تي اچي بيٺو ايئن آ. ڊراما سيريل پاڇن پويان جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.